اچھا شیخ صاحب، دگہ سوال، سوال اش انت کہ باز جاگہ ما چارتا کہ امام صاحب جو استیں فرض نیتا اوشتاتا، یک مردے پشتا داخل بیتے نفل نیتا، تو امام اگر فرض وانگا پشتا تو امام گوں جماعت لوڑا نفلی ونت کنے؟ جی، اول مردم بزاں کہ اگر امام مثلاً یک جماعت اوشتاتا وتی فرضاں وانگایا، من نماز ونتا، جی۔ من مسیت تا شتاں، تا من و نماز ونتگ، بلے جماعت اوشتاتن و آیا من چون بکناں؟ پرچا فرض تو یک برے ونتن، دوبارہ وانگ نباں۔ جی۔ نو اشی جواز ہا کہ من نیت نفلہ شانی پشتا بوشتاں گوں مقتدیانی گوما وتی نیت نفلے بکناں۔ جی۔ پرچہ حدیث ہا ابی سعید الخدری رضی اللہ عنہ بیان فرمانی، پیغمبر صلی اللہ علیہ وسلم نماز وانینت، نماز کٹے، یک شخص مسیت تا اتک، نماز ختم۔ جی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائنت، الا رجل يتصدق على هذا فيصلي معه؟ اے حدیث تا ہمیں الفاظاں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، آیا چوشیں شخصے نے کہ اے شخص گوما نماز بوانی، صدقہ و خیرات، نفلی نماز بکن؟ اچھا۔ تو یقیناً پیغمبر صلی اللہ علیہ وسلم اے گپ ہما مردماں گو کہ آہاں جماعت گوما نماز ونتگا۔ اچھا۔ چدا ہمیں معلوم بی کہ آئی یک برے جماعت ونتا، پدا نیت نفلہ گون دگہ جماعت پشتا ونت کت کن۔ اچھا۔ ہمیں وڑا حدیث ہا یزید بن الاسود العامری بیان فرمانی کہ من رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوما فجر نماز ونت۔ اچھا۔ فجر نماز کٹے تو ما دی دو شخص مسیت کنارہ اوشتاتگا۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم آ توار کتاں۔ وقتے کہ اتکاں، پیغمبر صلی اللہ علیہ وسلم بیم، آئی رعب، آئی دبدبہ ہما اندازہ مزنہ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے توار کتاں، اے دوئینانی کوپگ لرزگا لگتاں تو پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا شتاں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں کہ شما پرچہ گوما نماز نہ ونتا؟ شمارا کجام چیزا منع کتا؟ آیا شما مسلمان نہ ہے؟ بیان فرمائنت، یا رسول اللہ، ما وتی مسیتا نماز ونتگ و پدا پیداگیں، یعنی ما وتی نماز ونتگاں، پمشا ما اتکگیں، دوبارہ نہ اوشتاتگیں کہ ما و نماز ونتگاں، وتی فرض یک با شما جماعتا بوتگے۔ جی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، فلا تفعلا اذا صلیتما فی رحالکما، گوشتی اے وڑ مکنے، اگاں شما وتی مسیتا وتی جاگہا نماز ونت، پدا شما مسیتی آتکے اودا نماز بوگائیں، شما گناہانی گوما نماز بوانے، فانها ذلکما نافلہ، اے نماز شمے واسطہ نفلی۔ چدا چہ ہم ہمے معلوم بوت، تو اگاں وتی فرض ونتگاں، دگہ مسیتیا شتگے، جماعت اوشتاتا، تو پشتا نیت نفلا اوشتاتگے، تئی نفل باں۔ پرچہ اے حدیث صافیں اور ظاہریں دلیلے۔ اگر چار وانگا ہیں تو چار نفل نیت نہ اوشت؟ ہچ پرواہ نہیں، مسئلہ نہیں۔ فرق نہ کرتا۔ ٹھیک ہے، شیخ صاحب، یہ سوال ہستیں، یہ سوال خاص طور پر اشیں کہ بعض ٹائم جو ہستیں رمضان بیتے تو امام صاحبہ فرض نماز ونتگاں، باقی نفلی نمازاں تو رابی وانگا ہیں۔ تو یک مردے پشتا کیتے، آ وتی فرضاں اکیلا بوانی یا کہ نہ امام صاحب گوں شامل بیتے؟ چونائی اے اختلافی مسئلہ ہے۔ جی۔ امام ابو حنیفہ رحمہ اللہ و دگہ لہتے علماء کرا اشی گنجائش نے، اختلافی چیزا ہا، بلے صحیح ہمشیں کہ اشی جواز ہا کہ بعضیں علماء ای چیزے جواز داں۔ جی۔ اور امام شافعی رحمہ اللہ مذہب ہمشیں، امام احمد بن حنبل رحمہ اللہ یک روایت تہا مذہب ہمشیں۔ اور ہمیں وڑا داؤد ظاہری اور بعضیں سلفیا چہ چیزے جواز ہم ہستیں۔ جی۔ اور ہمیں وڑا اے امام ابن منذر، ابن تیمیہ، ابن عثیمین، ابن باز رحمہم اللہ درستاں اے چیزے جواز داتا۔ جی۔ پرچہ حدیث ہا جابر بن عبداللہ بیان فرمانی کہ ان معاذ بن جبل كان يصلي مع رسول الله صلى الله عليه وسلم العشاء الآخرة ثم يرجع إلى قومه فيصلي لهم تلك الصلاة۔ جی۔ کہ معاذ بن جبل رضی اللہ عنہما پیغمبر صلی اللہ علیہ وسلم پشتا نماز ونت، عشاء نماز، پدا شو وتی قوما نماز دا۔ یعنی دگہ روایتے تہا کہ یعنی اے ناممکن ہے کہ معاذ بن جبل رضی اللہ عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم پشتا فرض نمازاں وتی نیتا نفلے بکن تو پیغمبر صلی اللہ علیہ وسلم پشتا فرض جماعتا یلہ بداں۔ پرچا اے گپ ءِ تائید ءَ دگہ حدیثے کن، دگہ حدیثے تہا کہ كان معاذ يصلي مع النبي صلى الله عليه وسلم العشاء ثم يطلع على قومه فيصليها لهم هي له تطوع ولهم مكتوبة العشاء، کہ معاذ بن جبل رضی اللہ عنہ ءَ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ پشتا نماز ونت عشاء ءِ۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ نماز وانگا چہ بعد معاذ رضی اللہ عنہ شو وتی قوما، پدا آہان ءَ نماز وانینت۔ روایت ءِ تہا ہستیں، پدا معاذ رضی اللہ عنہ ءِ نماز پراہی واسطہ نفلیا، پہ مقتدیانی واسطہ فرضیا۔ چدا چہ اے چیز ہم معلوم بی کہ اگاں امام نیت ءِ نفلا نماز وانگائیں، یک مردمے مسیتا داخل بو، آہی فرض ءِ نماز نہ ونتگاں، اشی ہم جواز ہستیں۔ جی۔ کہ مثلاً امام جماعت آئیں، نفل جماعت کنگائیں، من وتی فرض نہ ونتگاں، من وتی نیتا وتی فرض ءَ بکناں، امام ءِ گوما نماز بواناں، منی نماز بی، اشی تہا ہچ وڑیں ممانعتے نیست ہم۔ جزاک اللہ خیر، مہربانی۔